جی قاضي كان باز من نتوارا كتوتي دورين دانك ديوان دي مدرسة تنيغوما وجباب اللطيف وسبب جاب دوين هوارا بلا ملوتك وجباب اللطيف نيم قبروا كاي نت شهر نين وجباب اللطيف ما لوتن كتو وجه مبارك هذه اسم بابا تجسي قبل كنه اشمتون يكي في اللي مردم قلتي ما واجه مبارك قاضي انگا تشتر وانت كتا شتر سرپد قلتي لفظ جاگے جاگے بلوچی مقاسی ریانے و سرپد نبا بل تئی مساک باز لفظا سرپد نبا واجه بابا لطی جی واشد کے ہو تو میں گن پہ تو جی سمجھن توار پیدا کے منی جی توار پیدا کے صاحب پیدا کی چشکے مرچی کی پروگرام بلوچی زبان ہے مزن نام شاعر واجہ قاضی مبارک کے نام آئیں درسچ ساری ماں سورن درود واجہ قاضی بولانی بالا دو آئیے کردہ پیش کنا کہ آئیے زورا کی وحد دیما وتی سر وتی ند کدی جال نکو تک چشکے واجہ قاضی داد ریانا قاضی مبارک کے زند حزم و کردے سرا یک جوانی چمشان کی یا جوانی بشتان کی دات قاضی گپانی دیما بگندے میں گپ بکٹنا علاس ببم پرچہ کی آئی است جوانی علمی بنیادہ قاضی زندمان سرا حزم میں کردے سرا گپ جت چشکی من سرپدبا قاضی وتی حد زرمبشتت وتی حد توارت کیا بلوچ راجے دلانی تہا یستوتی مہر واہ کے ڈیوا بالتگت مردم چری گیدیا سفر کنند میرند بلے آئینی کرد و ساچشت کدی نمرند بلکہ پا دائمی ابدمان باں مرچی قاضی میں میاں ساڑی نہیں بلے آئیے ہما کرد آئیے ساچشت بلوچ راج تہا ساڑا حق باں کہ آئیے ہما کرد بنیادہ ہستے یک کرد ادا کتا گوتی شاعریہ گوتی عزمہ انصاف کتا قاضی جون علم کلکنک بوتا بلے آئیے اروا بلوچستان دشت کچگاں ساڑی ہیں وہ ہر ندار کے تہا چو زیمرہ سارائیں گڑ من سر پدباں کے مجال ملکموتا کیا عید ابیں سرام گمسار بکن بلکہ گمسار اما بالات بیانت کہ آئینہ بود و کردے مبید قاضی گوتی گاگیری شاعریہ آشوب چکار شاعریہ بلوچ راج راشونی کتا وہ قاضی وتی آتے تہا لس بلوچ شاعر ہوتا منا یادیں کہ ما کسانتے ارماڑا تیاب دپا کے وادے ما قاضیہ کو اولی رندہ دوچار کپتے یک سوری سرا ادا شامیر سبزلت کگت میں واہگت میں ارمانت کے ما قاضیہ کو دست دروت بے ما کسانتے ما شوتیں قاضیہ را دست دروتی کو قاضیہ کے میں سرا ما دست مرزت اما میر تنیواتی میں دلے تو کاستے پرچہ کہ قاضیہ را ما چا کسانیہ ما وتی اوش سار کے سنبھالتا ما قاضیہ را زانگائیں پجار گائیں قاضیہ را بازیں گوشندہ آئی شیر گشتگم بازیں گوشندہ استے آئی کی شیرانا بلوچ راج استے ار الکو میتگن سر کتا وہ قاضی وتی اما شاعری بنیادہ استے بلوچ راج دلے تو کا جاگا کتا قاضی یک ولی و مستانگ ازمکاریات قاضی لس بلوچ شاعرت آئی عشقی شاعریہ چبیت گاگیری شاعری ردا بیچاریں آئی وتی کو چمبا کور و شاہجو ابدمان سر راجی جنگول نازیں تگن مرچی قاضی پمش کا زندگی کیا زندگی انسانی بوتا چشک زندگی مطلب و معنی سوگا و سرپدت من گوشاں کہ زندگی یک آرٹ یک فن او ار یک کی است زندگیہ یک آرٹ یہ بنیادہ چارت کت نکاں بلے قاضی تو کا بودنا کی استت ای زانت ایک شیواری استت کی آئیہ وتی زندگی را یک فنی دروشما سوگاہت سرپدت قاضی وتی زندے گوازین کے راو رہباندہ سوگاہت قاضی سرپدت کے منائی راج تہا چون زندگ بوگی او مناوتی پدمنتگے راج اچھا تہاریہ خشگو یک روشنے نیمگا رادک چون کنگین آیا وتی شاعری زبانہ وتی بلوچ راجارا بلوچ گوستان کے سرپدیدات بلوچ راجارا بلوچ دودمان بابتا سرپدیدات کہ تو کئے اوی سرڈگار سرا نشتگے تو ایردستے آیا زندگی معنی اور رنگ مطلب اسنے وتی راجارا سرپد کت کیسے زندگی گوازین کے راو راپند چیم پمیش کا من گوشان کیسے میں چاگردے تہا چو زندگی جون بازن پرچہ اری اکی استے وتی زندگی استے جوانے گونا پہ دات کت نکاں وتی زندگی اما بالات اما مردم یک جوانے گونا پہ دات کیا استے علم و زانتے اواریہ استے وتی راجہ سرپد بھی وتی گوستان کا سرپد بھی وہ قاضی اما بالادت کیا استے راج دفترارا وتی شاعری زبان تا پیش کو او پمہ سرے کو
پرچہ کیا یک ساشت کاریہ یک علمی ادبی مردمیت ازن سرپدت کے استی زندمان قدر و بستار چین انچوش کے پبلو نیرودا وتی راجا اوار ایدگا ایردس نے راجا شون دن تو زورا کا رگوشید تم سارے پھولوں کو کاٹ سکتے ہو مگر بہار کو آنے سے روک نہیں سکتے. تو امیر انگا پبلو نیرودا وتی راجا رگوشی کے سن تو پلا سست کنے بلے بہارا رپا آئے گا داشت نکنے امیر انگا قاضی وسی ایردسنی راجا را امی آگا یا دنت گوتی ایالان درنگازی تو گوشی قاضی پا ڈی آترا پاؤ چسورا شرطریم قاضی پر ڈی آترا پاؤ چسورا شرطرے باری کہی باتا کپت ای ساد ملونجی شپاں قاضیہ وتی شعر تہا مارا گو شہید امید آشنا کتا کہ اما شہید امید کے آئی زمانہ کا کہ وادی آپ پاؤ سادہ چکی تھے قاضی صاحب اما دورانہ ہستے آئی کی کہ اما ایجیٹیشن اوار بھی تھے اما احتجاج زارشان یا بڑا قاضی صاحب گرک بھی اس جیل کنک بھی زندانی کنک بھی تھے بلے قاضی وتی اما زندانی نوبتا نپروشی تھے بلے چوش کے قاضی گوتی امی شہرہ مارا سرپدیدہ کے پاؤ سادہ ارزش چیم او امید پرچہ ای پاؤ ساتھ چکتا گورا کتا پرچہ کی آئیے دیما یک زیبائیں زندگی بوتا یک زیبائیں مقصدی بوتا آئیا وتی زندمانا را چا زیبائیں مقصدہ گیش ارزش نداتا گوڑا پمی آترا امیدہ استے پاؤ ساتھ استے چکتا گو گورا کتا پرچہ اما پاؤ ساتھ چکے گو گورا کنگا آئیا چے امی مارا امی سرپدی داتا کہ امید ایردستی منوگر نبوتا بلے قاضیہ وتی شہر دروشما استے مارا سرپدی داتا کہ پاؤ چا سورا چا تلاہا دیما تری بلے ایک کئی باتا بھی تھے ای اما یہ باتا بھی کہ وتی سردگارے پانکا جان وتی ڈیے پانکا جان وتی راج اردستے راج استی آجو یہ جودہ گلاش بھی تھے وتی پدمنتنگیں چاگردارا چا تہاریہ درکنگ و رجنائی کی نیمگا سفر کنگے استی دو بہا کوپگا زوری تھے او قاضی ہمیں سرپدی ہمارا امید روشما دنتے انچوش کے دگا شہری تو کا گوشی گوانگ جتک ڈیے مادریں آکا بزگی جہ جتک پیران بستگاں ورنہ ہاں قطار دیم پا ماتکو ہاں ربتگاں ملیں سرمچار پمش کا بلوچ راج میانا قاضیہ را اچ مرگا پیسر یک بنائیں ارزشتے یک شرفی بوتا یہ شرف پری آترا کی آئیا وتی بھوت و کرد عملی دروشما بلوچ راج دیما سارا کو تک وہ آئی گہگیری شاعریہ بازیں ورنائے پر راج جنزے دیمے جنزنگا سکین و دل بٹی دا تک مرچی من سرپدما کہ اما سرمچار کے استے کوہ نشتا پر راجی جوتا پر راج آجو یا جنگائیں اگر آئرہ یہ احوال سربی کے استے قاضیہ وتی زمانہ بدل کو تھا او دائمی انکینہ شتا علم گڑا آگی استے اما گشتگے شہران دبگال کنتے علم آگی استے گیرانی تو کا وطر ملما کنتے پرچہ قاضی ار بلوچے لس بلوچے شاعرت قاضی وتی زمانک بدل کو تھا بلے وتی نقش وتی نقشانہ وتی کارستارا پا دائمی یلا داتا کیا آستین دائمی مانی تھے وہ امیر انگا آئیا وتی شاعری ایدہ پدمنتگیں چاگر دے نادرائی ڈستا کہ غلامی چیئے پرچہ آئیا وتی بازیں شاعری تو کا امی ڈستا کہ اسم ای اردستی بگیرہ جوت کنگ لوٹی تھے اگم مائی اردستی بگیرہ جوت مکنا تانا نندگو کمرزانی بندک یا تانا چار شرکنے دان کے درشان کنک مارا میں منزلہ سرپت نکنتے بلے قاضیہ استے وتی اما شاعری دروشما مارا ڈستا مارا شون داتا پمش کا من گشاں کہ اے رنگی سرانی روگ تانا پا آئیے قولا نا بلکہ پا تاثریں بلوچ راجہ تاوانی زانک بھی وہ آئیے اور کے جاتا کرنا مانی آلیگ مانی تھے بقول قاضی چوشی قاضی کے مبارکن پدا مشکلیں کے ودی بھی من سرپت بان کے قاضی بلوچ آگر دے تو کا اما شاعر بوتا او اما شاعرانی لڑاوار بوتا قاضیہ چی پد بگن دے 100 سالہ چی پد یا قاضی ودی بھی تھے بلے قاضی وتی مٹ وتی بدل وطت قاضی گو وتی دیوان کیا گو مستان کیا بلوچ راج دلانی تا جاگا کتگت بگن دی آئیے بدوا ہاں دشمنہ آئیے باز رندہ پروش دے کے کوشش کتگت جوت کتگت آئیے زندانی کتگت آئیے راستے آئیے شیر بندگے سرا لبو متائے استے اپر کنک بوتگت کہ تو وتی شاعریہ یلا بکاں راج سپتو ساڑا آگا یلا بکاں بلے قاضیہ درسیں چیزانا پشت جتو وتی راج استے اوبالانی پتجنگا در کبتگت گوڑا من سرپدباں کہ اے رنگیں بالا دانی روک تانا پا وتی کولانا پا بلوچ راجا یک بلائیں تاوانی یک راجی تاوانی مرچی قاضی میں میانا ساڑی نہیں بلے آئیے اما گشتگیں دانک آئیے شاعری شاگما سبزیں ساوڑا یا زر نویش
یا ای دگا شاعریانی کتاب بیبا است و ابدمانا ہاو کی پدرچ قاضیارا وانی تے مرچی انچش کے قاضیا داد ریانا گپیجت کہ قاضی اما مردم بوتا کہ آئر بلوچ زاگ زاگا زانتا پرچہ ما وتی ہم کسانیہ است قاضی پین بوتگا قاضی گندو کیا دیدار کنو بوتا کہ کجا نہ کجا ما قاضیارا بگندی قاضیہ کو ہمتران بے گڑا من سرپدباں کہ میں راج ارزاگ است قاضی لوٹو بوتا قاضی شاعری اما کردہ چ متاثر بوتا قاضی زبان و لفظاں کے اما جڑکو کے استالیں کہ آئی گوتی روشنایا ڈے ہر دم کو درانا روشنا کو تھا بلکہ آئی تانا گپ نہ جتا بازیں جاگا ماستے گپ جنا عملی گام کے مارا گندگا نئے تھے قاضی اما بالات بوتا کہ آئیے تانا گپ نہ جتا وہ شیر نہ کماتا بلکہ آئیا گوتی کرد بودا مارا پیشداشتا کہ جو دو جپا چیئے چشک شاعری پڑا ابھی ای پیر مرتا وتی تنگویں بچ ڈاکٹر کمبر و گلزمین یاترا قربان کو تھا او کدی لپرزگ نبوتا واتے استے کمبرے استے شہیدیے احوال کے واتے قاضی آرہ سرکنک بیتے بڑا قاضی کو تمرتیا استے کمبرے استے جونا استے دیما درکپی تو وشد کی کنتے ای پیر مرتا شاعری چبی ای جو دے پڑا مزنی کنٹریبیوشن ہی بوتا پولیٹکس سے دروشما بی بی یا شاعر دروشما بی بی یا چاگرد ایدگا سرگرمیاں دروشما بی بی انچوش کے قاضی داد ریان آگا پیجت بلے ڈاکٹر نسیمہ واجہ ڈاکٹر اللہ نظر کتاب تہا چیزیں لکھے تھا کہ وادے ڈاکٹر اللہ نظر گو سنگت یا بی ایس او آزاد پروگرام دیما برگے آترا گالبن 2006 ہمیں داک بیتے اب پسینیا وزٹر ہوتے تروتابر ہوتے گوڑا اودا گو منیر مومن ہو قاضیہ استے گندو کنتے گوڑا قاضی عمود استے گو استے وتی بلندین توکلا استے ڈاکٹر صاحبہ را اما جوہد دیما بر کے استے دل بڑی دنتے وتی اما کے سپورٹ یا کے استے کمک کے گپا جنتے او قاضی اما روچا چی بغیر تاں کے وتی زندے گڈی روچا گو بلوچ راجی جوہدہ گو بلوچی لفظاں کا امگرنچ بوتا داں کے استے وطارا قربان پا گلزمین اما کے آ کے دامونا کلکنک بوتا چوش کے من ساریہ گپا تھا کیا کمبرا ڈاکٹر کمبر آئیے تنگوں میں بچ بھی آئرہ پر ڈیا قربان کنتے کمبر آئیے پیری احساس بلے راج گلزمین گوانگ کا آئیے کمبر دیم نداشت تو پا جنزگا مکن نکت گلزمینہ کے وحدے وتی پسگانا گوانگ جات کمبر ہمیں زرمبشتا وار بو اگر روگات گوڑا قاضی آئیے دیما میلانک نبو بلکہ قاضی آئرہ دست کوپگا مرزے تو روان داد پمش کا مرچی کمبر عبید بلوچ راج ازانا ورنہ پا مات مرزوم ہے کہ موکگا آجوئے جن سے تا اواریں آچا قاضی شاعری آچا قاضی کردہ سانمند بوتا پمش کا استے مرچی بازیں ورنہ استے راج توکا بازیں ورنانی توکا قاضیارہ استے شرف حاصلیں وہ ہمیں شرف بنیادہ قاضیارہ آئی زندہ استے بابا قاضی نامہ استے گیر آرک بوتا یاد کنک بوتا ایرہ بابا گوشک بوتا گوڑا من سر پدباؤں کہ اما مردمارا کے کردی بیتے یک بودی بیتے آگوں اسنے وتی کردہ گوں وتی بودا بلوچ راج آرہ اما جاہا کاری سرکن کے آپ مجبور ہیں کہ آگی کردہ آگی بودا شرف پہ بخشی تھے وہ بلوچ راج اروحدہ وتی کردارانہ یاد کو تھا وتی کردارانہ شرف بخشتا قاضی بیتے یا قاضیہ چا پیش سر منتے عطا شاد دروشمہ بی بی یا واجہ سید ظہور شاہ ہاشمی دروشمہ بی بی یا مراد سائر دروشمہ بی بی تے بلوچ وتی ادیب وتی لفظانکار وتی جودکار شرف بخشاتا گا پرچہ آیا کہ کردی انچی پیش کو تا آیا کردی انچی ادا کو تا کہ اما کردے پشدرہ استے بلوچ آیا نا گیر آرتا یاد کو تا وہ قاضی وتی شاعری تھا جائے گوشی کہ اے سائے ساز اے مہر غم اے زندگی منی نین تو دیگرے قصہ کنے اے منی وتی منی نین ارگ ورا کے چمرو درامدانی ماڑیم بگند قاضی قسمتا وطن منی منی نین اے سائے ساز اے مہر غم اے زندگی منی نین قاضی ادا مارا اما سرپدیہ دے گئے کہ اما ڈگار میں واہن دوں اما زندگی منی بلے ادا منا اما زندگی گوازنگے اقبالانی پہلو کنگے حق نیستے من اما اقبالانی پہلو کنگا اگا ساڑی بیما منی دشمن گوتی واقع منارا ارماد کنگ لوٹی منارا گٹگیر کنگ لوٹی انچش کے معاشمہ گندگائیں کیسے بلوچ راج اما ورنہ ہاں اور امک روچ کے مارا ہمیں پیغام ہمیں کلو سر بیتے اب بلوچ راج ورنہ آنا ہستے گیرہ کو زندانی کنگائیں
گڑا ادا چی قاضی مارا ہمیں سرپدیہ دے گئے ہمیں پنتا دے گئے کہ اس زندگی کے منی ہے منی نہیں پرچہ کہ اما زندے کے گوازی نہ کے حق منا حاصل مبی گڑا زندگی منی نہیں وہ دومی مائی گپا سرپدا کہ غلامی مردمارا غلامی راجارا زندگی نیستنگ دان کے آجو نبوتا آئیرا زندگی نیست پرچہ غلام زندگی را زندگی گشگ نبیتے اما راج کے غلام بوتگا مرچی ماہم یک اردس نے راجے بستارا وتی ڈگار سرا یک جودی بنداد کنگا ای راستے کے ما آزادی کے وعدے پروگرام یا جودا دیما برگایا گڑا ما غلام نہیں بلے ای گپ مارا منگی کہ مارا وتی زندے لوٹ واہگا نہیں ردا زندگی گوازینے کے حق نیستنگ درائن تکو پانادا پچارے کس نے اما لشکر کے رمبتا میں الکو میتا گا گڑا قاضی ہمارا ڈستا وہ قاضی دومی پرما دے تو کا گوش گئے اور گورا کے چمرو درامدانی ماڑیاں بگند قاضی قسمتا وطن منی منی نے مرچی اسنے ما کسانی چمشان کی بدیاں گوادر سرا یا کہ کسانی چمشان کی بدیاں اورماڑا سرا پرچہ کہ کسانی وادیاں ما اورماڑا ہے تا اودا اسنے اما لشکر اسنے وتی لوگو جاگانی یا کہ وتی سرکاری بنجلانی اسنے جوڑ کنگا 2008 چے بغیر دا روچ مرچی اسنے جاڑی کارا وتی اساگی کار برجائیں پرچہ تئی ڈگارا تئی تیاب وتی کنک لوٹی تے گڑا قاضی ہمارا ڈستا کہ اما کجا کجا کے اس نے منی سرزمین سرا منی ڈگار سرا منی چم کپنتے بلے بگند قاضی قسمتا منی وطن منی نے اما ڈگار سرا من اشتگوں اما ڈگار ما بنکی وارسوں اما ڈگار بنکی واؤندوں بلے اما منی نہیں گڑا قاضی مارا ادا اس نے مزاحمت اشارہ دے گئے کہ تو اگر لوٹے کہ ہمارا ڈھگار کے منی بھی بیتے ترہ مزاحمت کنگی ترہ گاگیری کنگی ترہ جود کنگی پمشک مرچی اس نے قاضی ارہ گاگیر شاعر نامہ یار کنگ بیتے کہ حق مزاحمتی شاعری ہم بوتا اور لس بلوچ شاعری اوار یا عشقی شاعری چی اوار آشوبی شاعری بوتا پرچہ کہ آئی وتی راہ جارا سرپدی داتا کہ تراچ غلامی درکپگے راہ کجامی قاضی غلامی ہما کے بدی ہو پت آئیے سرپدت اگر راجی غلام بھی بیت زندگی اوار اچ آئے گی نہیں پرچہ کہ درآمد ارچی بلوٹی تمائی کن پمشکا قاضیہ وتی زرد لاڈی پاہار شاعری دروشما درشان کتگاں او پما سر کتگاں او ما بزانی کے غلامی چیئے پرچہ اے راستے کہ ادیب شاعر قوا یک راجے رجنائیں چم میں بستارہ دارا رجنائیں چم گشک بنتے ترا یک تچکیں دگی شونا دنتے وتی شاعری دروشما وتی ردان کے دروشما او قاضی ہما لچکار ہما شاعر بوتا کیا ہی وتی شاعری دروشما بلوچ ورنانا مارا زانت سرپدی بخشاتا کہ اردستیے بگیرہ جود آجوی اجدریے اویز زندگ اما راج بنتے کیا اردستیے بگیرہ آجو یہ جوتا برجا دارا او اما آجو یہ جوتا وتی منزلہ سرکننتے قاضی پمشکا یک آشوبی شاعری گشک بیتے امی درگتا بلوچ راجی راشون ڈاکٹر اللہ نظر ایکس ٹویٹرہ کے ٹویٹ کا وتی مارشتا ہیرنگا درشان کا کہ قاضی آت ساز شاعر اور راجی جود سروکت قاضی یک آت ساز شاعریت اور بلوچ تیری راجی جود سروکیت پرچہ آئی وتی شاعری گونا بلوچ راجی جنز مہار دستات ہائی ار ورنارا ار پیر و کماشارا ای سرپدی داتگات ای زانت بخشاتگت کہ ترا وتی جود نیمگا روگی پمشکا ڈاکٹر اللہ نظر وڑی یک کماش یک راشونی آئی گپا جنتے گڑا من سرپد باؤں کہ قاضی اما بالا دیں آیک وتی اندرہ یک زری پئی دابیں بالا دا میں ابر ہارتے تہا واد کیاسا نباؤں چیا کہ قاضی وتی بالا دے اندرہ یک نیلبوں میں زریعت او ہستن مرچی من قاضی یک ادب پولٹکس یک نودر بری بستارا مرچی قاضی زندے سرا کے عزم سرا کردے سرا گپ جنگاں یک کپیشن کی منسک وشی گو گئے کہ قاضی وڑی بالا دے سرا من گپ جنگاں بلے دومی گپیشن کی من ای گپا وتی باتنا ضرور مارگا ہاں کہ منی کت یا منی زانت یا منی بود آکچا نہیں کہ میں قاضی وڑی بالا دیا رہا سے ڈپائن بکنا قاضی وڑی بالا دیا سرا گپ بجنا پرچہ کہ قاضی چمے زانتا چھے اما دست بلائیں کردی واؤندت بلائیں زانتی واؤندت من پمیش کا گوشن کہ قاضی یک زریعت او زرے ہوجنا کنگ اس نے میوڑی بالادانی وساچ درے بلے قاضی زندگی ابدمانی
پرچا کے لس بلوچ شاعرت چنائی چاگرد تو کا قاضی زندمان یا کہ رنگ درشمان کے تو چارتگت ہر ایک یہ دپاہت کے قاضی مسلانگی قاضی ایک شرابی دگا بارن چنچو نام اس نے قاضی بالا دا گو اڈل دے گوتگت بلے قاضیہ وتی کرد وتی شاعری وتی ادبا گو پیوست کتگت دا زندے گٹی گاما یہ پیش داشت کہ من کھیاں آیا میں مارا ڈست کہ میں نیزگاری راج اردستی گلزمین یا اردستی بلوچ راج زاگاں پرچا کے انچوش کے آئیے کلاشن کو پھربندی بستا قاضی دادا گبجت آمے دیمک وستگت اما دورانا بلے اما ورنا کہ ونتا وتی پیسارا گوشی کی اسنے ابا آگا تو دبائیا کائے گوڑا پمن ایدگا زاگی لیبو کا میار گوں گوڑا پمن کلاشی ایک توپا کی بیار گوں پرچا کہ منا منی ڈگار سرا ایک دشمنی اسنے او منی آ دشمن منی زبان گپا سرپت بوگا نہیں منا آگوں اسنے توپا کا اسنے تاچی نکی گوڑا من سرپت باں کہ اسنے بلوچ سرمچارانی یا کہ مزائمتی جو دے تو کا بیچارے قاضی ایک مزنی کنٹریبیوشن مزنی اسنے دستی اسنے کہ قاضیہ وتی لفظاں کے وتی شاعری دروشما بلوچ راج آرا بلوچ ورنا آنا بلوچ جو دے نیمگا رو کے سکین داتا دل بڑی داتا کہ تو وتی جو ترائیک دشمنی دیما استے دشمنی میلان کے تئی واسطائی زہگی لیبو مانائی نداراں پتو اما کتاب یا کرزشتی داری کہ اما کتابا چی تو زانت دربرے علم دربرے وتی پانکا جنے وتا شوازے پرچا کہ کسی کے وتی شوازگا آستے سوبمد بو گوڑا من سرپدباں کہ زورا کارا پروش دائے گا سوبین ویتے مرچی بلوچ ورنا کے وتی پد جنگا وتی شوازگا کے سوبین بوتگا اے ریاست اے دشمن نستے ادا دیرا نجل لیتے پرچا مارا میں زانتکارا میں کواسا میں راشونا میں ادیبا میں شاعرہ استے مارا ڈستا اما رائے نیمگا اما دگے نیمگا کہ ادا طرح ایک منزلی دس کپی تھی مرچی گوگی یک شاعری کیا گوشی کسی پا شاعری یا پا کواسیا دگا میانی راہ نیستی یا کیا ہوتی استے پیرو کے زاما بزیرو تو درب کپی یا استے گنگ بھی بیتے بیتوار بھی بیتے پا یہ میانی راہ نیستی بلے قاضیہ اسنے وتی اما پیتو پیرو کے زام زرتگو درکب تگت جو دے پیڑا ندے دروشمایت کہ پرچا آئی وتی ندے دروشما وتی راج آرا وتی ورنا آنا مارا کلا نامی سرپدی داتگت اما سرپدی مرچی میں باتنا ساڑیے پمشکا ما قاضیہ راسنے بابا قاضی گشاں پمشکا قاضی شرف میں دلانی تو کا استے زندگی انو من گڈیا وتی گپاں گو نمیرانی بابا قاضی ہے اے شہرہ گونڈ گراں بگندے میں گپ باز بوتاں میں گپا گوشاں کہ قاضی زند قاضی قد قاضی بالات چمے گپاں اما دستے مارچی گپ بجنا قاضی وتی بالات اندر ایک زر میگونا وجنا کنک نبی تے وہ چمے زانتا چمے بودا قاضی گوتی زانتا اما دستے بلے گڈیا من گو قاضی ای شعرہ کنا قاضی گوشی کے قبر آرام جائے پا بنی آدما قبر آرام جائے پا بنی آدما سائے گا ساتھ دم پتک قاضیہ منتوار